في سجان اسمه مسمي حاله عزرائيل، مسمي حاله بالمشفى، يجينا الساعة 12 بالليل سكران طافي، فيقول مين بده دواء؟ ففي شاب معانا صخرة من دارية وانه يقول لا ترفعون ايدينكم. قلنا له ليش؟ احنا اتخذت معه، قال بدك تموت؟ قلت له لا. قال لي اذا راح ترفع ايدك بدك تموت، بدك تموت. فواحد من دارية من الغوطة انا ملتقي معه قبل بالجوية، حتى معاه مرض البهاق. قال له انا، وجابه ظل بعصاية عنده بوريت حديد والها دبابيس، وانه يقول له بهالحرف حكمت المحكمة الإلهية عليك بالموت، يرد يقول له راح أعيد لك حكمت المحكمة الإلهية عليك بالموت، فيظل يضرب بي، يظل يضرب بي، يظل يضرب بي إلين فدع راسه. والله يا أستاذ موسى ويرجعونه على التواليت، وقت يموت نشيله الصخرة وواحد من المساجين.